بسم اللہ الرحمن الرحیم۔ اسٹ تو گرمی ارے، بجلی اف، پدا حال بھاز پر ءِ، است بھی پر ءِ۔ ہرا ٹائما ہندنو دے اسے آ بسنن، سر مسنن، است پائک کہ ہخس است ئنا زیہا زنگ لگاسس، کل ءِ اینو شرن، دتر کین اور است ئنا تہٹی انت کہ خوشی نا چاہے انت ئنا ارے، کل ءِ نن اینو شولن، لیکن وخت ئنا تقاضا ءِ، مہمانک زیہا نن انگا مچہ دریچہ اس خننہ، او دریچہ آن بھی بند ءُ، بجلی افک، ننا مجبوری ءِ۔ تو ہندا خاطر مختصر کرسا اگر کتاب نا زیہا تبصرہ کیو، امر کہ مہر صاحب پارے کہ ہندا ننا کتاب نا اسہ اسہ لفظ، اسہ اسہ بند یاد ءُ۔ ای اگر پاو کہ ہرا ٹائما پائے گنوک کہ چنا مس گڑا کتلو اٹ کسفک تا۔ اینو ننا خوشی نا اگر اصل تعارف ءِ کین تو ہمو خوشی ءِ کہ اینو نن شاید ہندا کتلو اٹ کسفن۔ ای میکسم گورکی آن شروع کیو، رسول حمزہ توف آن شروع کیو، ہراکا شروع کیو۔ کنکہ ہنینا یا شاشان ادبی دیوان اسہ ہندنو پلیٹ فارم اسے ہراڑے اسہ چنکو چنا سے نن ابتدائی طور پر قلم ءِ دوٹی تینہ کہ نی بش مہ، انت کہ لکھنگ خواہسہ خوا۔ لیکن پگہ رسول حمزہ توف آنبار دا نال ئنا، دا بلوچستان نا اسہ اسہ چر ءِ، اسہ اسہ مش ءِ، اسہ اسہ جل ءِ، اسہ اسہ گدان ءِ نازفوس، ہمو امید نا زیہا اینو اسہ گام اس سنگت آک تخانو، انشاءاللہ بروکا وخت ٹی ہندا کار رسول حمزہ توف اور میکسم گورکی اور ہخس کہ بھلو بھلو لکھاری اریر، نال ئنا ڈغار آ انشاءاللہ بش مرور۔ ہندا توقع ءِ کرسا ای تو پاوہ ہنینا اسہ دے اس تینا ارانا لان ٹی اسہ تینا دو ئنا خلوکو درخت اسے ہرا ٹائما ہلار کرسا خناٹ، مچ اس ئس ہراٹی بھاز ٹائم لگک اودے تیار مننگ آ، تو کنا خوشی نا ٹھکانہ الو۔ ای سمجھوہ اسہ ہندنو منتشر خیالات نا مالک اسہ چنکو جوان اس، ہرادے شاید کوئی منزل اس نظر بتوکہ، لیکن اودے اسہ قلم اس دو آ تماسس، گڑاس لفظ ءِ او بند کننگ ءِ چاہسکہ۔ ہمو درخت اینو دا قد آ بسنے کہ اونا میوہ تیار مسنے بسنے۔ دا کنکہ شاشان ادبی دیوان نال کہ اور بالخصوص ننا زیبا غا نال کہ اسہ بھاز خوشی نا دے اسے۔ ہندا ای داڑا است ئنا ٹائم ئنا تنگ کہ ہمو کہ لٹک کنا سماج ءِ ہشنگ کائے، ہمو کہ لٹک کنا سماج ءِ ہشنگ کائے، بٹک نتا پیر ئنا رواج ءِ ہشنگ کائے۔ دسیک نفرت و چنکا ذہن آتے کیک غڑدل، دسیک نفرت و چنکا ذہن آتے کیک غڑدل، و بزدلی قوم ئنا مزاج ءِ ہشنگ کائے۔ مستی لکھانٹ کہ زمانہ تاریخ شان والا ءِ اونا لیکن، میر صاحب، زمانہ تاریخ شان والا ءِ اونا لیکن، او تختو مڑد آتا تینا لاج ءِ ہشنگ کائے۔ مستی لکھانٹ کہ ہرا کنیرہ دتر تے ایلم تا مثل کفتار، ہرا کنیرہ دتر تے ایلم تا مثل کفتار، تخک اوفتا کاٹم آ کہ تاج ءِ ہشنگ کائے۔ مستی لکھانٹ کہ اگر قلم نا اثر تفک تینا خوانوک آتے، و کپک بش تینا قوم ءِ راج ءِ ہشنگ کائے۔ منہ بند اس پین لکھانٹ کہ اونا ای پن قصیدہ ٹی چڑوک اسل زبان توتوٹ۔ اونا ای پن قصیدہ ٹی چڑوک اسل زبان توتوٹ، ولی و پیر صاحب میر فلاں ابن فلاں توتوٹ۔ اونا ای پن قصیدہ ٹی چڑوک اسل زبان توتوٹ، ولی و پیر صاحب میر فلاں ابن فلاں توتوٹ۔ کنا دا فلسفہ پاش ءِ کنے ظالم اسل دوست اف۔ کنا دا فلسفہ پاش ءِ کنے ظالم اسل دوست اف۔ ہرا پستی ٹی تما اودے اسل ای گلان توتوٹ۔ مستی لکھانٹ کہ کنا دا فلسفہ پاش ءِ کنے ظالم اسل دوست اف۔ ہرا پستی ٹی تما اودے اسل ای گلان توتوٹ۔ نرینہ نا وڑ ٹی جنگ کیوہ ہکل آن پد چا۔ نرینہ نا وڑ ٹی جنگ کیوہ ہکل آن پد چا۔ پدی کم ظرف ئنا وڑ کس کہ دامن ٹی شغان توتوٹ۔ نرینہ نا وڑ ٹی جنگ کیوہ ہکل آن پد چا۔ پدی کم ظرف ئنا وڑ کس کہ دامن ٹی شغان توتوٹ۔ آخری بند، درو راست انگا ہیت آ ئس، اسن نن خوش ولے اینو۔ درو راست انگا ہیت آ ئس، اسن نن خوش ولے اینو۔ کنے آن غصہ ءِ کہ بیش ءِ بیڑے ای رزان تو تف۔ درو راست انگا ہیت آ ئس، اسن نن خوش ولے اینو۔ کنے آن غصہ ءِ کہ بیش ءِ بیڑے ای رزان تو تف۔ بھاز منت وار، ننا اسہ وار اس پدا مبارکباد، کل بروک آتان معذرت کہ نمے خید اٹی تولفینن بنفینن۔